سو کسانی دعا مسلمانانی کے انتوانی کافیری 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 ہاں پخپل راغلی کے چارہ لگلی بس پات نشتو چور لگلی اسے سمر ٹیم میں مسو شو تقریبا یار ڈیڑھ ٹیم شو سر کی جا کر ودن پا کم کم زیبان دینا سی تو ننی والا رکھ جمعے ہو رزی خرپ ہو کلا دوتا پسار زور کلا پتا پمبلی ابانی زور کزت سکتا ملے خرپ ہو والی آئے سارا میں استار گئے ہیں وہ عرش مرتانی والی سمر ٹیم میں مسو شو بس کوئی گینا سے چرتا دے وہ چیشے کی گئے اسے نکی سمر ٹیم میں مسو شو پنزہ کالا مسو شو پر یہ پنزہ کالا کم دیتا سو تکلیف ہو رکھنے بس اندہ یہ تکلیف پر کن کلے داز ایوان سو چٹ کلے ملے ونسو کلے غو ونسو مسانا ونسو کلے بچے دا چی چی رسی آغا غشی دا چی پرے دومر مولیانو کر زیدن ول نازی رہ دے مالی مسمر تا نقصان ورکڑا دے مالی دے نقصان دے ڈاکٹران دے زین تنستا رہ ڈاکٹران چی پر دے تنو تا سو بالتا پسی خندل خندل بم پسی ہاں مولیانو تو چوبا تنو آلتا بس چلو مولیانو تبا تتلا و شاق تویزون خیستون بی خوادو نو و تویزون سر سختون سو تاسو نازی را دی؟ نا نبا خود تویز دینا چاو نو را را کون خیست و ای زمان دی؟ مو دی سلیمان علیہ السلام سلیمان علیہ السلام پر ربانی قسمی ربانی قسمی چی بیا مونگ دا جسم تن رازو بیا دا جسم تن رازو جادو جنات علاج کوي ډېر قدر دان دے قاری رحمت اللہ مدنی چراوت لے پا میدان